اڄ اٺ سيپٽمبر يعني چوويهه کان ڇٽيهه ڪلاڪن جي دوران ۽ اٺ کان پندرهن تاريخ جي دوران جيڪا به موسم جي اپڊيٽ ٿيندي توهان کي ٻڌائينداسين ته ۽ گرمي ۾ جيڪو آهي ڪمي ڪڏهن ايندي موسم ۾ جيڪو به بدلاء اچڻو آهي توهان کي اڄ ان ويڊيو ۾ ٻڌائينداسين ته برساتن جي اپڊيٽ مڪمل ٻڌائينداسين توهان کي ان ننڍڙي ويڊيو ۾ اگر موسم کان باخبر رهڻ چاهيو ٿا ته شاهد کوسو ويلوگ يوٽيوب چينل کي هاڻي سبسڪرائب ڪري ڇڏيو اگر فيسبوڪ پيج تي ڏسي رهيا آهيو ته ان کي فالو لائڪ شيئر ضرور ڪندا جيئن روزانه جيئن توهان کي موسم جي پنهنجي مقامي ٻولي ۾ اپڊيٽ ملندي رهي موسم کان باخبر رهڻ ضروري آهي هلون ٿا موسم جي اپڊيٽ توهان کي ڏيندا هلون دوستو اڄ جمعي جو روز يعني اٺ تاريخ اٺ سيپٽمبر کان وٺي چوڏهن پندرهن سيپٽمبر جي موسم جي توهان کي اپڊيٽ ڏينداسين پنجاب بلوچستان ۽ پنهنجي سنڌ ۾ موسم گرم ۽ جيڪو آهي نه مرطوب رهندو موسم ۾ جيڪو آهي برسات جو ان ٽنهي صوبن ۾ في الحال ڪو خاص امڪان ڪونهي موسم گرم ئي رهندو اٺ تاريخ کان چوڏهن پندرهن تاريخ تائين باقي ٿي سگهي ٿو پنجاب ۾ ڪجهه علائقن ۾ ڪٿي ڪٿي برسات ٿي سگهي ٿي ۽ اگر بلوچستان ۾ ٿي ته وڌ ۾ وڌ گوادر جي علائقي ۾ باقي پنهنجي سنڌ، بالائي پنجاب ۽ شمالي بلوچستان جي علائقن ۾ جيڪو موسم ساڳي صورتحال رهندي اٺ تاريخ کان چوڏهن پندرهن تاريخ تائين ۽ سيپٽمبر جي مهيني جي آخري هفتن ۾ جيڪو آهي برسات ٿي سگهي ٿي جيڪو مغربي سسٽم جاري ٿيندو انهي ۾ جيڪا برساتون ٿي سگهن ٿيون اهي به شمالي پاڪستان جي سان نارٿ پاڪستان ڏي انهي حساب سان پوء گرمي جو آهي ٽٽي سگهي ٿي في الحال چوڏهن پندرهن تاريخ تائين گرمي ساڳي رهندي ساڳي موسم جي صورتحال رهندي ۽ سنڌ بلوچستان ۽ پنجاب ۾ اسانکي ڏيندا اجازت دوستو ملنداسين نيڪسٽ ويڊيو ۾ خدا حافظ.